تشریف لا رہے ہیں قاری القصائد جناب ذاکر انتصار مہدی سائیں منظور شیخ پورا. مجمہ بہت زیادہ ہے, سارے رنگ سے گرمی تو واقعی ہے, ایک سلوار چکو سارے رنگ کے بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات بلند بر الحمد لله رب العالمين الصلاة والسلام على والا وزیر ہی و خلیفت ہی و ابن ام ہی امیر المومنین و امام المتقین علی الولی اللہ جی جی کھل کے جی بسم اللہ ایک سلوات سارے پڑھ لو مل کے منشن علی دیا زہرا کا چند دنیا تے آیا ہے میں لفظ ضائع نہیں کرنا بڑی لمبی لسٹ ہے ذاکرین کی سارے میرے تو بہتر انہوں نے جتی جا میں نہیں صرف مرشد کو ڈیوٹی واسطے حاضر ہوں انج کے ان آنکھاں تے جنگلاں نو جنت بناون والا اس زمین تے ہے مریم آسیہ حوا بی بی آئیاں نو غسل دیون واسطے جڑے ویلے آئن غسل دی تیاری ہوئی ہے جناب مریم بٹھائے فرشتے آ گئے ہتھاں وچ پانی دے برتن بی بی آدی تساں کیوں آئے ہو غسل تا سڑے نے اے آدن اساں غسل دے منی آئے تے کیوں آئے ہو اے آدن ہم کہاں اور کہاں مالک تطہیر کا غسل فرشتے آدر ہم کہاں بی بی آدی اگر غسل دے بنی آئے تو پانی تو برتن ہتھ وچ کیوں ہیں اے آدر ہم کہاں اور کہاں مالک تطہیر کا غسل آئے ہیں نسبت شبیر کو پانے کے لیے فرشتے آدھے نے پانی مس کر کے توجہ پانی مس کر کے حسین ابن علی کے تن سے ہم تو لے جائیں گے کوثر میں ملا ہاتھ کھڑا کر کے نعرہ جی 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 اچھا
جی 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 بسم اللہ ہر گھر ہم کہاں اور کہاں مالک تطہیر کا حسن آئے ہیں نسبت شبیر کو پانے کے لیے اے آگے پانی برس کر کے حسین ابن علی کے تن سے ہم تو لے جائیں گے کوثر میں ملانے حیدر دشمن اہل بیت اللہ لعنت کرے گل ایویں کہ نام سٹاپ ذاکر پڑ گیا اسی ذرا سلو سلو پسنجر گڈیاں تے کوئی مینوں کال نہیں کوئی مینوں سوڑ نہیں میں پہلی نسل نہیں چوتھی نسل دا ذاکر میں ایک ربائی پڑھن لگا گولڑا شریف والے پیراں دی پیر نصیر الدین شاہ صاحب دی ساڈے اہل سنت بھائیاں نوں آدے نماز پڑھ مگر حسین دا دشمن بن روزہ رکھ زہرا چند گھوڑا ڈک اج کر حسین دی مجلس تے بمب مار مگر ساڈے اہل سنت بھائی کو کملے کا نہیں کراچی تو خیبر تک ساڈے اہل سنت بھائی مرید ہیں گولڈا شریف والے پیراں دے میں پیر نصیر الدین شاہ صاحب دی لکھی ربائی پڑھاں تو تا نئے نماز پڑھ حسین دا دشمن بن توجہ روزہ رکھ زہرا چند گھوڑا ڈک مگر ساڈے اہل سنت بھائیاں دے پیر مرشد سید نصیر الدین شاہ صاحب کیا دل سید آدا حب شبیر نہیں ہے تو عبادت ہے حرام جاگڑا جاگڑا میرے حسین ڈنڈے کو سیدادہ حب شبیر نہیں ہے تو عبادت ہے حرام نہ نمازیں نہ وظیفے نہ سجودہ اور قیام فرمے در روزہ حج و تصابی و زکات و احرام نہیں منظور یہ اللہ کو بے حب امام اور سرگو دیا رہے اور ٹیپ لکھ کے سید قلم توڑ دیتا ہے سید آدھائے خواہ میری یہ فراست ہے کہ نادانی ہے حب اولاد علی شرط مسلمان ایک یا دو شعر قصیدے دے اس کے بعد چند منٹ ذکر مسائل ڈیوٹی چ میرا نام ہو گیا جنہ کو بول پائے وہ میری توقعات بھی نہیں ساڈی غیرت نہیں ایک سیدھا تقریباً پورے پاکستان دے ذاکرہ بابا ذریعہ شاعر بڑا پڑے ہے کیونکہ اصل شاعراں دے قصیدے نے سائی راجہ کو شاعر ہوئے گا پنجابی بولو تو صحیح نا کو بول لگوانا میں حیران ہاں لکھ دے بھی آپ سن لکھ دے بھی چنگا سن
ایک تمغہ نہیں لبا ہونا تھا آج کل تمغے ہونا نو دیں دے ہو جڑا شاعر ہی نہ ہوئے اسا رہبر ایک قصیدے کا وعدہ کیتا ہے ایک ہی پڑھنا ہے توجہ تسی جدھر مرضی بترو شیر پر لکا بلا علی دا نشہ جائے سر کو نہ نالے جنہ دے دل وچ علی وسد ہے ماشر دا دن ملواڑیاں دا ایک ٹولا جا رہا ہے جنت دے پاسے کنہاں دا ملواڑیاں دا اگر او کیا رضوان جنت اسا کیا کدھر پہ جانتے ہو نا کیا جنت وچ ساون بھادروں دے روزے رکھے حجا کیتیاں زکاتا دیتیاں کپڑے کدی پورے نہیں پائے اگر جنت ساڈی نہیں تے ہور کیا بسم اللہ شرملا والے حسین جنت ساڈی ہے رضوان جنت آخیا شاید کہ ہو جاؤ اجے تہاڈے تو کچھ پوچھنا ہے اتنے وچ اصحاب کاف دا کتا گلاں تہانوں بچیاں نوں وی یاد نے اج تہل دایا جنت دے پاسے آ رہے رضوان جنت اس نوں بھی روکیا اس آخیا توں کدھر اس آخیا میں بھی جنت اس آخیا تیری نسل دا کدی کو گیا ہے تو کر کی بیٹھا ہے جڑے ویلے رضوان جنت آخیا کر کی بیٹھا ہے کتا دے پاس دیکھ کے آدھا ہے میں نمج حرام نہیں کیتی میں بھید کسا دا کھول نہیں میں گل ہے تم جی پھر پڑھا میں بسم اللہ لکھتے ہیں اپنا نام گھروں پہ شریف لوگ
دستور ہے ازل سے یہ سارے جہان کا، دیوار میں درار نہیں غور سے تو دیکھ، یہ نام ہے لکھا ہوا مالک مکان کا۔ میں تو پڑھنا پہ اللہ جانے تو سکی تو بہت زیادہ فرمائش اس قصیدے دی، تو میں فرحسانی طرح مصرع پڑھ کے چند میں ذکر مسائل۔ اگر کوئی پوچھے میرے تو سائی ڈسے کہ کعبے جمع ہے گردی کی لہر گئی، سب کے جاوا سب کے جاوا سب کے جاوا جی بابا حسین بادشاہ بس پورا بنا گا پورا جی بابا حسین بادشاہ لو میں دعا مل گئی تسا جی ہو۔ میں تیرا مصرع پڑھیا اگر کوئی پوچھے میرے تو سائی دس کہ کعبے چو ماں حیدر دی، بولو تو صحیح کی لین گئی ہے، سوال جو ہو رہا ہے جواب وہ دے ماں مقصر دی ماں نو بھی یاد رہے۔ اگر کوئی پوچھے اگر کوئی پوچھے بڑی سونی گل کی علی دی ماں دا احسان کعبے دے جو آپ لگے گئے میری سین گائن کعبے کعبے تے احسان کرن بندے کٹھے ہو کے پاک رسول دے منہ تے آئے نے یا رسول اللہ یار رجب دی فاطمہ بنت اسد گھر کوئی نہیں دس سکتے کتنے سرکار پر میرے نام میرے نال بندیاں نو لے کے جناب عمران دبو بیٹھے آئے آ کے عادل چاچا اے لوگ پہ پوچھ دے لوگ جو یار رجب دی فاطمہ بنت اسد گھر کوئی نہیں چاچا دس سکتے کتنے سرکار فرمیدن محمد بچڑا اپنی زندگی چھ جڑی تیری میں مدد کر سکتا ہم میں کیتی بول میں ٹر جاؤں نا میرے جاؤں تو بعد بھی تو تینوں مدد دی لوڑ ہے سرکار پر میں کر سکتا اسد رب دے کو
بس چند منٹ ذکر مسائل زیادہ نہیں، ایک یا دو بند پڑھ کے میں سلام کرن لگا. اکی جانم تے 1400 میل دی تھکی انشاءاللہ. اس گرمی چ دھیاں نوں نال لے کے حسین حسین کر کے رو بنا دو، سوائے اس دکھ دے زہرا دا چن کوئی دکھ نہ دے گیا. ایک یا ڈیڑھ بند وقت فجر دے مل رہا ہوتا بغداد دے شہر وچ کیڑا کوئی کینڈی مر گیا سایا کا بابا قید خانے وچ جیدی قید آئی چھوڑو صدقے جاؤ گیا وقت فجر دے ملو کو مسائل میرے حصے دا ہو گیا تے بغداد شہر وچالے ایک قیدی مر گیا قید خانے وچ جدی قید آئی چوڑا چوڑا سا مزدورا دے کر کے سو میت شرم کر کے روزہ بیٹھا چھت رہی امام دے گل جی جی صدقے جا ایک بار ہور نہ بنا نام امام ترے میت جہاں اے بند میرے ابا جی پڑھ دے ہوتے ہیں حسین بادشاہ دے قدمہ چ جگہ ترے میت جہات غریباں دے گزر تے نہیں جگ وچ کوئی نظیر پتھر دے سر نو دل تے رکھو تازہ کر کرے تقریر یوں میں ترے لاشا دسن لگا مزدورا چاہی لتھے پل بغداد سینے تے ہاتھ مار گیا کہ ہائے گلی صدقے جاوا پیچھے بیٹھے گلدار شاہ دے لکھتے جگر انہاں دے بچیاں دی حیاتیاں انہاں دے نوکراں دے بھی اسی نوکر کائنات وچ ایسا بند گھٹ لکھے لوگا سارے ذات کریم پڑھے انہاں تو دعا لین واسطے ایک بند پڑھن لگا تے چھوڑ لگا آدھ رات ویلے پل تے جلانا رکھ کے ٹر گئے کلی تباہ روندی بیٹھی سلیمان عباسی گھوڑے تے چڑھ کے لنگ دے ایک کنا کے توا دے رومن دی آواز آئی گھوڑا روکیا سی روکیا دے کون رومن دی آواز آئی توا مائی آدھا سات پتر آنی کیڑا موجے آدھی میرا نہیں بطول دا بچڑا اے
امام سکا دے گھوڑا تو چھال مار کے لکھا ہے اندھارے چلاش تے بہ کے آ رہا چھٹ گئی نہیں کہنا تبادی نس چھٹیاں ہاتھ لا کے ویکھ ہاتھ لا کے آدھا میں مر جاں اجا بھی کڑیاں پائی بھی بند میں آخری پڑھ لگا جنہ دے دل اس قبر زہرا دے چل سیدیاں کڑیاں لہا آدھا میرے کول اوزار کوئی نہیں آدھا یہ ساڈے محلے چک لوہار ہے محمود دا نام اس منت منی یہی اللہ میں پتر دے وے میں سیدان دے کام کرے تھک گئے اوہ سال کا پتر ہو گئے اوہ دروازہ کھڑکا اور نواب جاگ سیدان کام پہ گئے سکے جاوا اتھرا دبے لائے لبدا بدائے میں بند تے آ گیا ڈٹھا ایک بندہ ہے جے کپڑے کوئی شاہ لکائی ہوئی اے دے کولو جلدی نہ لگ لگ گیا بعد تو نہ کیا گیا بھائی کم تا تینوں یہ جلدی دے مگر میں نو محمود لوہار دا گھر دس اے آدھے کی آنکھ نہیں آدھے اس منت منی آئی اللہ نے نو پتر دے میں سیدان دے کم کرے سا اندا سال دا پتر ہو گیا اے تے سیدان نو کم پہ گیا منہ تو کپڑا لہا کیا گیا میں محمود آ میں پیدا پیا یاد تو جو ستا پیا میں تینوں کہہ جگایا ہے آجا میں ستا پیا جا میرا سر ہلیا ہے میں ڈٹھے میرے سر تے جوان جد تو بے بازو کوئی نہ شرم کر کے نہ رو شرم کر کے نہ رو دہلا دیا دیا او دی آواز دی جاگ میں تینوں عباس کھنے نہ آیا ادھرا کبھی محمود لوہار پل تے آ گیا ختم حکل ماری استوا رو کیا دی آ گیا محمود آ گیا پتر دی حیاتی ہو بھی غریب سید دی اکڑیا نہا او نمازیو جو نمازی تشاہد اچ باہم ہے انج بے کے سید دی اکڑیا نو ہاتھ کیا لاندہ ہے تبا زمین چھوڑ کے اٹھی آدھی جلدی کر کڑیا چھوڑ پول تو لہ جا آدھا آدھ رات میں نے سٹے کڑیا تو لہا بڑھ دے آدھی تینوں کیڑا پتا ہوئے لاش دے وارس آ جائے رو کے آدھا کیڑے وارس تبا آدھی جلی تر دیا رکھ دیئے ہاتھ پاسے پھر معلوم تھی دائے زہرہ